اوڪي ٿي ويندو انشاء الله تعالي ها welcome پرتي کي اسان پنهنجي تڪرار جي جيڪو نئون اسپيل آ ان ۾ اسان welcome ٿا چئون ۽ ماشاء الله سيٽ تي پهچي ويو آهي هاڻي تڪرار ته تڪرار آ نه سليم ڪاڏي گئي سليم مري ويو بابو به مري ويو پر بابي کي خبر نه آڻيندا الائي نه آڻيندا بابي اڙي ڇا آهي ڀلا بابي کي اڃا هن مهل مٿان رونا حاجن هي ڇو ٿو وائڙو لڳو پيو آهي ڇو ٿو ائين ڪندو وتي بابي مٿان رونا هن جو جوڙيوال ڪونهي ڪو ڊسڪلوز ته نه ڪر نه ڪهاڻي کي بابا مري بابي مٿان هن مهل رونا ها هن مهل بابي مٿان لاش مٿان رونا تازا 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 رونا ها ڳوڙهو وهي ئي نه ڪو ڳوڙهو وهي ئي بابو گڏ بيٺو آهي بابي جي لاش تي يار حالت ڏس يار هن کي ڪير چئي هاڻي هو سليم نه آيو آهي نه ته هي وپلي ٿو هاڻي ها سليم جوڙ آهي هن جو اصل اصل ۾ جوڙ ٽٽي پيو اٿس نه پاڻي نه آيو آهي جوڙ ٽٽڻ کان پوء هي واڙو ٿي ويو آهي دماغ ڪم نٿو ڪريس اٺين رڳ ڪم نٿي ڪري ٻيو وغيره ڪيئن لڳو پيو فرسٽ ڪلاس ڪراچي جو چڪر هڻي آيا ڪراچي جو چڪر هڻي آيا ها ڪراچي جو چڪر شاندار لڳو شاندار ڏاڍو دوستن لک عزتون ڏنيون اداري وارن اوا هل هاڻي بقايا سين ڪر هاڻي وڃ ڳوٺ تون به يار ڇو بخير ته ٿي آيو ها زبردست ڪرڻ چا ڪيو وڏيون قرب ڏنائين ها وڏا اصل گڊ مارننگ ڪئي ها گڊ مارننگ ڪيوسين ابا تان کان شطرنج ۾ ڀلا سوال چوندا ڏاڍا کٽا مٽا ڪيا اٿن ڏاڍا کٽا مٽا ڪيا وٺ ڪون ڏني مان ڏيڻ وارا به هو ڪوشش ڪري پيو ته وٺ ڪياس وٺ ڏيڻ وارا به نه هيڙا به شطرنج ۾ ويندي هيڙا به پوء شطرنج بند ٿيندي ويو هي پيادو نٿو لڳي شطرنج وارو پيادو نه کاڌو لڳي کاڌو لڳي ۽ کاڌو هن کي لڳي ئي ڪونه ٿو کاڌو لڳيس ته ٿلهو ٿئي نه پورو لڳو پيو آهين سوا ابا ٻيو خير آ خوش آهيو طبيعت ٺيڪ آ ماشاء الله تان به تمام سٺو ٿا وڃو جوڙي لڳي آ سجاول سان تان هاڻي آيا آهيو ڇا اڳ ۾ آيا آهيو ها ماشاء الله زبردست ان ئي گروپ ۾ زبردست ماشاء الله تمام سٺو ٿو وڃي مان تان جا سين ته ڏٺا بهترين سين آ انور صاحب تان جو ڏي حال ڪيئن ٿا لڳن سين تمام زبردست ۽ تمام سٺي ۽ هڪڙي پياري ڪاسٽ آ اسان جي ها تمام شامل آهيو حاجن ٽيوڻو آهي ٻيا دوست آهن ۽ تمام ڊائريڪٽر به زبردست آهي اسٽوري وي آء پي ٿي وڃي اسٽوري تمام ڀلي ٿي وڃي پئي ۽ لازمي آ پنهنجو سجاول جو جيڪو سيٽ آ اهو خالي ڪونهي خليل جو آ وري ٻئي ٻئي سنگت اچي وئي ٻڌايو باقي هاڻي اسان کي سلطان جو هڪڙو ان کي به ڪڍي ڇڏيون نه نه تان جو تمام زبردست ڪم آ ها نه نه ماشاءالله زبردست ڪمنگ ٽو گو ڇا ڪمنگ ٽو ڪمنگ ٽو گو انگلش ٿو ڳالهائين يا ڪمنگ ٽو گو اچو ۽ ڀڄو ڪمنگ ٽو گو ڪمنگ ٽو گو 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 سيٺ يار راجن تنهنجو مونکي وڻندو آهي ڏاڍو هي سيٺ مونکي ڏاڍو وڻي ٿو ڇو ٻهراڙي جو سيٽ معنيٰ ڪلچرل لڳندو آهي باقاعدي کليل کليل ائين بس لسي جو گلاس هڻي کٽ تي پئي رهو ڇو هاڻي هاڻي لالا ويهندو هن تي ها لالا واهه ڙي واهه لالا ڀرايون ٿا پيالا هي ٻه ٻه نوان ڪريڪٽر اسان جا ها هي ته هلن ٿا مان ڏٺا انعام ۽ ڀائو جو ۽ هي ادو هاڻي آيو هي نئون دوست آ وري کلي وري کلي ها هي نئون اٿئي خدا آباد مان آيو آ تمام بهترين اداڪار آ ۽ هن کي اسان ان ڪرايو آ تعارف ته ڪرائي نه تعارف سائين پنهنجو تعارف ڪرا منهنجو نالو نديم ابڙو آ مان ابڙو درمو ابڙي جو ماشاءالله ماشاءالله زبردست بابا انشاءالله هيرو اعجاز سائين معنی جنگجو ڪريڪٽر اٿس مون سان گڏ ڪيو ها تان جي ڪري بيٺا گوري اچي ويا وري سائين هو ويو ڇا عبيد گوري معنی زوري وتو آ گوري زوري وتو زوري گوري چو عبيد ڪاڏي ويو عبيد عبيد کي هنن ٽرانسفر ڪري ڇڏيو اٿئي ڪاڏي پنهنجي ملڪ افغانستان خوش آهيان بابا افغانستان ويو هاڻي.